تساں تکنے پیو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگز۔ ڈڈیال ولاگز می کوئی ہوئی گیا ہفتہ کریٹ کیتے ہاں۔ اس تو قبل میں یوٹیوب چینل ماڑا ایک ہے سی، او اسلامی چینل سی، ہانٹس نے نام نال۔ تے اس نے پر بھی کم کرنا پیا۔ تے مکی ایک شخص، ایک سا اپنے ریلیٹیو مکی دتا مشورہ کہ توں ایک ولاگ نا چینل بھی بنا، تاکہ ڈڈیال وچ ویسے بھی ولاگ بہت سارے لوگ، خصوصاً اساں نے برطانیہ نے لوگ بڑا مس کرنے ڈڈیال کی، تو او بڑے شوق نال ولاگ وغیرہ تکنے، او بھی برطانیہ نے سن جنہاں بھی دسیا۔ تے میں آخیا چلو ٹھیک ہے، ایک چینل او بنایا، تے نالے چلو میں باقی اپنا ولاگ شروع کرساں۔ تے اس نے پر انشاءاللہ تساں نال ولاگ بناساں، تے ولاگ نے، اس نے چینل نے ناں تو ہی ظاہر ہے۔ تے دوئی گل جیڑی ہے، او اساں انشاءاللہ کوکنگ، کہ گھر گھرے چ امی جلے کوئی خاص چیز بنان، میں تے بس بنائی نہ سکنا۔ تے چلو اس نی ریسیپی، اس نی میکنگ تساں کی نال نال شیئر کرساں۔ تے اس تو علاوہ بھی انشاءاللہ ہسٹوریکل پلیسز جاساں، اتھے جو کچھ اللہ علم دتے آ، جو اتھوں علم لبسی، جو پتہ لگسی گل، تساں نال شیئر کرساں۔ تے اور ڈڈیال کی ڈسکور، نئی نئی جگہ ڈسکور کرساں۔ تے ویڈیو بنانے نا مقصد یہ ہے کہ پہلی تے گل ہے کہ اپنا انٹروڈکشن دیاں۔ تے انٹروڈکشن ماڑا یہ ہے کہ ماڑا نام محمد تنویر ہے، ماڑا تعلق ڈڈیال تو ہے، اور ڈڈیال نے ایک گراں ہے بلوٹ، اکثر لوگ جاننے ہوسن۔ تے بلوٹ تو ماڑا تعلق ہے۔ تے ماڑی تعلیم اولیت دسنا ہوسی حافظ قرآن الحمدللہ۔ تے اس تو علاوہ ماسٹرز ہے ماڑی تعلیم مسٹ یونیورسٹی چوں۔ تے انٹروڈکشن دینے نا مقصد یہ سی کہ انشاءاللہ جلے نیکسٹ ویڈیو بناساں، تساں کی پتہ ہونا چاہیے کہ بندہ کتھے آیا۔ کہ اکثر ویڈیو جیڑی ہے ولاگ وغیرہ اساں نے ڈڈیال نی برطانیہ جانی، تاکہ اساں نے برطانیہ نے جیڑے دوست نن، جیڑے عزیز و اقارب نن، انہاں کی پتہ لگی جائے۔ تے تساں کول ایک چاہینی سی ہیلپ، جس کی آنا بندہ آنا فیور۔ فیور یہ چاہینی ہے کہ بیکاز، کیونکہ ماڑا پہلی واری چینل ہے ولاگ نا چینل، تے بندے کی نہیں اتنی سمجھ ہونی، تے می اے دسو کہ پنجابی زبان صحیح رہسی یا اردو زبان صحیح رہسی؟ کیونکہ پنجابی زبان تے کافی اساں ڈڈیال وچ ہر ولاگر پنجابی زبان استعمال کرنا، اردو زبان کوئی ولاگر نہیں استعمال کرنا پیا۔ تے تساں کی اگر پنجابی پسند ہے، کمنٹ سیکشن وچ اپنا اظہار کرو، اگر اردو پسند ہے تاں وی کمنٹ سیکشن اظہار کرو۔ اس تو علاوہ جس بندے کی کوئی پتہ ہے جی کہ فلانی جگہ ہے، بڑی خوبصورت جگہ ہے، اس نی ویڈیو بناؤ، اساں کی دسو، انشاءاللہ اتھے جاساں، تساں نی مرضی پر انشاءاللہ اساں ویڈیو بناساں۔ تے اسے گل نال اجازت چاہنے ہیں انشاءاللہ۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو اساں نا پہلا ولاگ یا پہلے کوئی کوکنگ نی ریسیپی ہوسی۔ اللہ حافظ۔